زبان چون مرنت و گار باں و بلوچی و براہوئی زبان ءِ باندات چون ایں، ما ہمے بابت ءَ چیزے گپ جنگ لوٹاں۔ اے وہدا دنیا ءِ تہا 7000 ءِ کساسا زبان ہست کہ آہانی تہا چینی وڑیں ٹوہیں زبان ہم ہوار کہ آہی گپ جنوک 1 بلین یا 100 کڑولا چی ہم گیشاں۔ و چائنا ءِ وڑیں زبان ہم ہست کہ آہی گپ جنوک ایوکا یک مردمے۔ چائنا زرباری امریکہ ءِ یک کوہنیں زبانے کہ آہی گپ جنوک یک کماشے پش کپتا۔ اے کماش کہ مری وتی زبان ہم گوں وت بارت گوں۔ یونیسکو بزاں United Nations Educational, Scientific and Cultural Organization گوشی کہ داں اے کرن ءِ ہلاسیا بزاں ہمے اے 100 سال تہا دنیا ءِ زبانانی 90 درسد روت و گار بی۔ 90 درسد ءِ حسابا داں 21می کرن ءِ ہلاسیا دنیا ءِ 7000 زبانانی تہا 6300 زبان روت و گار بی و ایوکا 700 زبان پشت کپی۔ پدا ہمے 700 چنچو سال و کرنانی مہماناں، اشی ءِ فیصلہ ءَ آؤکیں وہد کن۔ مرچیگا 11 سال پیسر 2009 ءَ یونیسکو ءَ گوشتگ ات کہ براہوئی چما زباناں یکے کہ آہی ءِ گار بئیگ ءِ ترس ہستیں۔ 2009 ءَ یونیسکو ءَ بلوچانی دومی مستریں زبان براہوئی ءِ دیم پہ گاری ءَ روگ ءِ جار جتگ ءَ۔ بگندئے 2090 ءَ بلوچی ءِ باریگ کئے۔ بلوچی ءُ براہوئی زبان ءِ زندگ دارگ ءِ توجیل چی ایں؟ چون کنگ بہ بی کہ اے زبان چہ گاری ءُ بیگواہی ءَ برکاں؟ پریشیا مارا ہما سبب، ہما جاور زانگ لوٹاں کہ یک زبانی ءَ دیم پہ گاری ءُ بیگواہی ءَ براں۔ زبان دو رنگ ءَ مریت۔ یکے ہما وہدا کہ یک زبانی ءِ گپ جنوکیں مردم بہ مرنت۔ و ظاہریں گپے کہ مردم کہ مراں، آہانی زبان ہم مریت گوں۔ زبان ءِ گار بئیگ ءِ دومی وڑ اش انت کہ یک زبانی ءِ گپ جنوکیں مردم وتی زبان ءَ یلہ دینت و دگری ءَ گزیراں۔ مردمانی مرگ و آہی ہمراہی ءَ زبان ءِ گار بیگ، اے ہما وہدا بی کہ یک زبانے کسان بہ بی و آہی ءِ گپ جنوک یکیں دمگ ءَ نندوک بہ باں و ملکموتی قضا آہانی سرا بکپی۔ چوکہ وہدا بیتا کہ زمین چنڈے بیتا، گرانیں نادراہی و ہوپ و وبائے کپتا، یا کہ جنگ و دعوائے آہانی سرا کپتا و آ مردم مرتگاں، مردمانی مرگا گوں آ زبان ہم گار بیتا۔ وہدا ہمے پیم زبان مرتگاں، بلے منی زمانگا زبانانی گار بیگ ءِ وڑ پیم چش انت کہ مردم وتی زبانا یلو دینت و دگری ءَ گزیراں۔ مردم زندگ و سلامتاں، بلے آہانی زبان مری۔ چو ہما وہدا بی کہ یک مردمے وتی ہلکا چہ بلڈی و دگہ ہنچیں ملکیا، دگہ ہنچیں آببندیا برو کہ اودے زبان ہم دگرے، گڑا آہی چک و نماسگ وتی زبانا یلہ دینت و ہما ملکیگا زیراں۔ عربستان ءِ مثال مئے دیما ایں۔ ہما بلوچاں کہ لڈ و بار کتا و شتگاں عربستانا، مروچی آہانی چک و نماسگ، گیشتر ءِ چک و نماسگاں بلوچی زبان یلہ داتگ و عربی ءَ گپ جناں۔ ہمے پیم ہنیگیں وہدا، ہنیگیں شلکیں دورا کہ بلوچ روگایاں امریکہ، یورپ ءَ و ایدگہ ملکاں، آہانی چک و نماسگ ہم یک وہدے کئے کہ وتی زبان ءَ گار کناں۔ زبان ءِ یلہ دیگ ءِ دگہ دروشمے ایش انت کہ مردم نہ لڈاں، ہچ جاگہ نہ رواں، وتی ملکاں نشتگاں، وتی میتگاں نشتگاں، بلے انگت ءَ وتی زبان ءَ یلہ دینت و دگری ءَ گزیراں۔ ایشی ءِ سبب راجی ایردستی یا راجی گلامی انت۔ وہدے یک راجے دگہ راجے ءِ گلام بیت، گڑا بالادستیں راج وتی زبان و وتی دود و ربیدگ ءَ آہی سرا مشی و ایردستیں راج ءِ زبان ءَ دیمروی ءَ نئیلیت۔ پر آہی ءَ وانگجاہانی دروازگاں بند کن، آہی ءَ رسانک یا میڈیا ءِ تہا پترگ ءَ نئیلی، آہی ءَ کارگس و سرکاری دپتر ہرچی کہ ہستاں، آہانی تہا نبشتہ و وانگ ءِ زبان جوڑ بئیگ ءَ نئیلی۔ کم کم ءَ ایردستیں راج ءِ زبان اوشت ءِ آماچ بی و یک ہنچیں وہدے کئیت کہ آ دیمروی ءِ بدلا پشت ءَ روان بیت۔ تو بگوش کہ آ زبان نادراہ بیت، روچ پہ روچ کڑان کن و یک ہنچیں دورے کئے کہ آ زبان بیگواہ بی و آہی جاگہا بالادستیں راج ءِ زبان گیپت۔ واجہیں راج گلامیں راج ءِ زبان ءَ چیا کشگ لوٹی؟ ایشی ءِ مستریں سبب اش انت کہ آ زانت کہ زبان یک راجی ہنڈالیں۔ ہنڈالا کہ برے درچک مری، ہمے پیم زبانا کہ کشے، آ قوم ہم مریت گوں۔ واجہیں راج لوٹی کہ گلامیں راج زبان بہ مریت و آئی پجیا ہما راج ہم گار بہ بیت گوں، دانکہ آ پدا ہچبر وتی آزاتی گرگ واسطہ پاد اتک مکاں۔ بلوچستان مثال مئے دیما ایں۔ اے گپ ما شما درست زانیں کہ ہما ملکاں کہ بلوچستان دزگیر کتا، وتی گلام جوڑ کتا، آہاں بلوچ دوست نہ باں، آہاں بلوچستان دوست بی، بلوچستان زمین دوست بی، بلوچستان زرا چمش سکاں و بلوچستان چیر زمینی ہرچی کہ مال و مڈی ہستاں، گنج و ہزانگ ہستاں، آہانی پلگ رندایاں۔ بلے آ زاننت کہ دانکہ بلوچ راج زندگیں، ما بلوچستان ء داں دیراں گلام داشت نہ کنیں۔ بلے آ تیوگیں بلوچاں کشت ہم نہ کناں، آہاں گلینت ہم نہ کناں، چیا کہ بلوچ یک لوگے نئے، یک میتگے نئے، یک بلاہیں راجے۔ انچکیں بلاہیں راج نہ گلینگ بی، نہ کشگ بی۔ پمشکا آہاں چہ شروع ء لہتے ہنچیں پندل سازتا کہ آ پندل اگاں سوبین بہ بنت، گڑا بلوچی زبان گار و بیگواہ بی و آہی پجیا بلوچ راج ہم نیست و نابود بیت۔ و آہاں ای پندل بندات چہ زبان ء کتا۔ ای گپ ء ما بگندے انچو نہ ماریں یا کہ نہ زانیں، بلے ہما ملکاں کہ بلوچستان وتی گلام جوڑ کتا، آ ای گپ ء شری سرا زاناں کہ زبان راج ء ہنڈالیں، زبان ء کشے راج ہم مریت گوں۔ ہمے سبب انت کہ آہاں پہ زانت، پہ شوربندی چیزے ہنچیں گامگیج زرتا، ہنچیں پندل سازتا کہ اگاں آ سوبمند بہ باں، گڑا بلوچی و بلوچ راج ہر دکانی نام و نشان گار بی۔ اشانی تہا یک پندل ایشیں کہ درقوم آرگ و بلوچستان ء نادینگ بہ باں، دانکہ بلوچانی آبادی کم بہ تری۔ ضیاء الحق کے دورا اوغان پناہگیر آرگ و بلوچستان ء نادینگ بیتاں، آہانا لوکل و شناختی کارڈ دیگ بوت۔ و ہنی بلوچ دشمنیں سرکار ء نیت اشیں کہ بلوچستان ء تیاب دپا یک ہنچیں شہرے آباد بکاں کہ آہی تہا 50 لکھ چینی، پنجابی و دگہ درقوم آرگ و نادینگ بباں۔ اگاں اے وڑ بہ بی، گڑا بلوچستان ء تہا بلوچانی آبادی کم تری و بلوچستان سبک و آسانا ہرانی بنجاہ بی۔ ای دو براگیں پندل ء دومی براگ اشیں کہ بلوچی زبان پشتا دارگ بہ بی، پراہیا دیمروی ء راہ و در بند کنگ بہ باں۔ آ وانگجاہاں وانینگ مہ بی، رسانک ء میڈیا ء تہا آئی ء را اجازت مہ بی، و سرکاری کار و کارگس ہستاں، آہانی تہا آئی ء را جاگہ مہ بی۔ بدواہانی نیت و ارادہ ہمشیں کہ بلوچی زبان ہچ کرد ء واہند مہ بی، دانکہ بلوچ ء دلا پہ وتی جند ء زبان ء یک بے قدری یے پیدا بہ بی، یک نادوستی یے ودی بہ بی۔ بلوچ راج دلا ہمے بگوشی کہ بلوچی پدمنتگیں زبانے، اے بے کہ شاعری ء دگہ ہچ کارا نئے۔ اے نہ منا لاپ دات کاں، نہ عزت و شرپے دات کاں، نہ منی وانگ ء ہاترا المی ایں، نہ کار و دندا ء۔ شرتر ہمشیں وتی چکاں اردو، پارسی و عربی و انگریزی و دگہ زبانے وانیناں۔ ادا یک اہمیں، یک ارزشداریں گپے ایشیں کہ زبان ایوکا اے سبب ء گار نہ باں کہ بالادستیں راج آہانا لگت کاں۔ زبان ہما وہد ء گار بی، وہدی کہ ہما زبان ء گپ جنوکیں مردم وتی زبان ء دوست مداراں، وتی زبان ء عزت ء مکناں، وتی زبان ء ہلاس کنگ ء واسطہ ہما سازش کہ بیگایاں، ہما پندل کہ سازگ بیگایاں، آہانا سرپد مباں و آہانی بے سوب کنگ ء واسطہ ہچ مکناں۔ ہشکا بننداں تماشا بچاراں، زبان ہما وہد ء گار بی۔ وہدی ما دنیا ء گوستانکا، گوستگیں زمانگ ء راجدپتر ء چمشانکی بدیاں بچاریں، گڑا ما گندیں کہ ہر وہد ء یک زوراکیں ملکیا یا راجیا دومیگ ء سرا قبضہ کتا، دومیگ ء را وتی غلام جوڑ کتا، گڑا اول و آہی ء جہد ہمے بیتا کہ غلامیں راج ء زبان ء دیمروی ء میلی، و دومی پدا آہی ء جہد ہمے بیتا کہ غلامیں راج ء دل ء تہا پہ وتی جند ء زبان ء یک ناقدری یے، یک نادوستی یے پیدا بکاں۔ آہی ء دل ء کمتری ء مارشت ء جاگہ بداں و آہی ء زبان ء ہمے حد ء پدمنتگ بداری کہ گڈسرا غلامیں راج ء جند وت بگوشی وتی دل ء کہ منی زبان ہچ کار ء نئے، واجہ ء زبان چہ منیگا شرتریں۔ ہمے گپ ء یونیسکو چو بیان کن۔ انچو کہ یونیسکو گوشگا ایں کہ زبان دو چیزے آسرا گار بی، یکے ڈنیگانی لٹ و لگت و دومی وتیگانی بے مہری و نادوستی۔ ما گندیں کہ مروچی بلوچی زبان ہم گوں ہمے وڑیں جاوراں دچاریں۔ بدواہانی زہر و قہر و دوزواہانی بے مہری دوئینانی آماچیں۔ یک نیمگی پاکستان و ایران سرکاراں کہ آہاں پہ بلوچی زبان ء دیمروی ء دراہیں راہ و در بند کتگاں۔ دومی نیمگ ء ظلم آماچیں بلوچاں کہ راجی گلامی ء ہما جاگہ ء آورتگ و سر کتگاں کہ چہ وتی زبان ء بیگانگاں، وتی زبان ء ہچ ہیال ء نہ آں۔ انچنائیں بلوچاں بگر داں بلوچانی زانتکار و دانشور و سیاستداناں درا بلوچی زبان درستانی کرا ڈالچاریں۔ مروچی جاور اے حد ء سراں کہ بلوچانی سیاسی سروکاں وتی مہلوک ء گوما گپے جنگی بی، وتی مہلوک ء را کلہے و پیغامے دیگی بی، گڑا وتی جند ء زبان ء بدلا قبضہ گیر ء بالادستیں قوم ء و راج ء زبان ء تہا ہما کلہ و پیغاماں نبشتہ کناں۔ بلوچانی سیاسی گلانی دستورانی تہا ماتی زبان ء دیما برگ ء گپ مان ایں، بلے آہانی دستور جندا بگر داں کہ دیوان و مچیانی نعرہ و گشتانکاں درا درا اردو آیاں یا کہ دگہ زباناناں۔ بلوچیں زانتکار و دانشور بلوچ راج ء ہستی ء گار بیگ ء سرا دراجیں نبشتانک نبیساں، بلے انگریزی و اردو ء۔ ہمے پیم بلوچ تاککار، جرنلسٹانی ہالتاک و یا کہ ویب سائٹ، آ ہم بلوچی بدلا گیشتر اردو، انگریزی و پارسی و ایدگہ زباناناں۔ و مہلوک تہا ہمے مردم کہ وانندگاں، اشانی ہما دانکہ موبائلانی پیغاموک یا ایس ایم ایس ہم وتی زبان بدلا گیشتر اردو و پارسی و عربی و انگریزی و دگہ زباناناں۔ ہما بلوچ سیاسی گلاں یا دانشور و زانتکاراں کہ وتی زبان بدلا اردو و پارسی و ایدگہ زبانانا وتی راجی و سیاسی درشان زبان جوڑ کتا، آہانی گوشگ اش انت کہ چریشیا بلوچ ء توار دیرتر و بزتر رو، بلے چو نہ انت، چیا کہ بلوچ ء توار بلوچی انت۔ ایشی ء کہ تو سرگوز کنے، بلوچی ء کہ تو ڈالچار کنے، گڑا تئی توار چہ ہلوت ء گیش نہ بی۔ مارا بگندے سما نیست، بلے بلوچ ء گلامی ء سانکلانی تہا اردو و پارسی ہم گوناں۔ پمشکا بلوچی و براہوئی بدلا اردو و پارسی ء زیرگ و وتی سیاسی زبان کنگ بلوچ ء گلامی ء سانکلاں مہرتر کن۔ پاکستان و ایران و ہمے روچاں لوٹاں کہ ما وتی زبان بدلا آہانی زباناں کارمرز بکنیں، دانکہ یک روچے کیت کہ مئے جند ء زبان گار بباں و آہانی جاگہ واجہ زبان بگی و ما گوں اردو و پارسی زیرگا ہما کارا کنگا ایں کہ پاکستان و ایران لوٹاں۔ پاکستان و ایران گلامی بلوچ ء کشت نہ کن، بلے اردو و پارسی گلامی یا دگہ زبانی گلامی بلوچ ء کشی۔ ڈنی لشکر کہ ارش کن، آ یک راجی ء آزاتی ء پلی، بلے ڈنی زبان کہ ارش کن، آ یک راجی زندگی ء پلی۔ چیا کہ زبان یک راجی شہرگ انت، راج ء ساہ انت، راجی پجار ء بنیاد انت۔ راجدوستی ء مستریں شرط زبان دوستی انت۔ پمشکا دانکہ کسے زبان دوست مہ بی، آ راجدوست بیت نہ کن۔ اگاں کسے زبانی کلامی گوشیت کہ بلوچی مئے وتی شہدیں زبان انت، بلے دومی نیمگا دگرے زبان و پدا آہوں واجہ زبانی دستانی دلا کتگ و تری، آ یا و نادانے یا کہ دو پوستیں مردمے۔ آ چو ہما مردمائیں کہ وتی چکا جی و جان کن، قربان و کولیگ کن، شپ روش نشتر نازینیتے، بلے نہ آہی ء ورگ و وپسگ ء ہیالائیں، نہ آہی ء جان شودگ و صفائی ء ہیالی گوریں، نہ کہ آہی ء وانینگ ء سودائیں۔ اے بژنی گپے کہ ما گوں وتی زبان ء ماتوی کنگائیں۔ ما دپ پرا بلوچستان ء آزاتی ء گپ ء جنیں، بلے ایران و پاکستان ء زبانانی گلام ایں۔ ما دست وت بلوچی و براہوئی ء انڈالاں برگائیں و اردو و پارسی ء آپ و سمات کنگائیں۔ ما ہما کار کنگائیں کہ پاکستان و ایران لوٹاں۔ من یک گپے گیشینگ لوٹاں کہ منا ہچ زبان نادوست نہ ایں، بلے منا وتی زبان دوستر بی۔ او اے بدیں گپے نہ ایں۔ انچو کہ گونڈو آں، گونڈو درو شر آں، بلے ہر کس وتی چکا گور کن۔ ہمے پیم زبان درو شر آں، بلے ہر یکے وتی زبان ء دیما بارت۔ منا گوں اردو، پارسی یا کہ دگہ زبانی ء کنت نی، زبانانی معنی یکیں، دراہ برابراں، بلے برابری ءِ معنی اے نہ کہ وتی زبان ءَ یلہ دے و دگرے ءِ رندا بکپ۔ چیزے بلوچ گوشی کہ اردو و پارسی ایوکا پاکستان و ایران ءِ زبان نہ، دگہ ملکاں ہاں ہستاں۔ پمشکا ما اگاں آہاں بزیرین و وتی سیاسی درشان ءِ زبان جوڑ بکنیں، اشی تہا باکے نی۔ بلے منی نزا چو نہ ایں۔ اصل گپ اے نہ ایں کہ اردو و پارسی کئیگاں۔ گپ اشیں کہ پاکستان و ایران اردو و پارسی ءِ کارچا بلوچ لاپا جنگایاں۔ ما بایدیں وتا مریپینیں۔ اے گپا مچاریں کہ کارچ کئیگیں۔ اے چیزا بچاریں کہ کئی لاپا مین شتا۔ انی اردو و پارسی چو ہما کارچایاں کہ پاکستان و ایران ءِ دستایاں و آ کارچا بلوچ لاپا جنگایاں۔ کارچ جند و چونایا ہنچیں چیزے کہ تو آہی زیرے سبزی ترنسے یا کہ کسی لاپا جنے، آ تئی سرائیں۔ کارچا میار نے۔ ہمے پیم میار اردو و پارسی نہ ایں، میار پاکستان و ایران ئیگیں کہ آ اردو و پارسی ءَ بلوچ ءِ راجی ہستی ءِ ہلاس کنگ ءِ نیت ءَ کاربندگایاں۔ ہما سیاسی گل و سیاسی رہشون کہ آ بلوچستان ءِ آجوئی ءِ گپ ءَ جناں، بلے وتی زبان اش یلہ داتا و گلام داروک ءِ زبان ءَ زیرنت و بلوچ ءَ را سیاسی سرپدی دیگ لوٹاں، آہانی جند ءِ سسا گلام ایں، آہانی جند ءِ پکر انگت ءَ بندیگ ایں۔ چوشیں گلام تبیں رہشون راج ءَ ہچبر آزات کت نہ کن، آئی ءَ را ہچبر یک آپسرے یا یک منزلے ءَ سر کت نہ کن۔ بلوچ راج ءِ ہما دانشور، ہما زانتکار کہ وتا راجدوستے کن، بلے وتی زبان ءَ پشت جنت و واجہ ءِ گس زیریت تو وتی راجی درانگازی ءِ زبان کن، وتی نیشنل ڈسکورس ءِ زبان کن، آ نہ راجدوستے و نہ کہ دانشورے۔ آئی ءِ راجدوستی ہم کپی ایں، آئی ءِ دانشوری ہم نیم شلونگیں۔ بچا گپ تچکیں۔ اگاں ما اے گپ ءَ منیں کہ بلوچ راج گلام ایں، گڑا وتی مہلوک ءِ گوما وتی جند ءِ زبان ءِ بدلا واجہ ءِ زبان ءَ زیرگ و سیاست کنگ، ای زبان دشمنی یے۔ ما پہ بیوسی و لاچاری اردو یا پارسی ءِ رندا کپیں یا پہ وتی وشی و رضایا، ما نہ یکیں۔ دوئیں وڑاں مئے ای عمل، مئے ای کرتن، مئے جند ءِ زبان ءَ پشتا با، مئے جند ءِ زبان ءَ گار کن و آہی جاگہ ءَ واجہ ءِ زبان ءَ کاری تو اوشتارینی۔ پاکستان و ایران ءَ اردو و پارسی ہمے نیت ءَ بلوچ ءِ گٹا لوپ کتگاں، بلوچ ءِ سرا مشتگاں کہ بلوچ راج وتی زبان ءَ یلہ بدنت و اردو و پارسی ءَ بزیری و پاکستانی و ایرانی جوڑ بہ بی۔ پمشکا بلوچی و براہوئی ءِ بنجاہ ءَ اردو و پارسی ءِ بندگ، اے زبان دشمنی یے، اے راج دشمنی یے، اے وطن دشمنی یے۔ پہ بلوچاں گلامی ءِ جیڑہ و زبان ءِ جیڑہ دوئیں یکیں چیزیں، چیا کہ زبان راجی گلامی ءِ سبب ءَ چیر ترتا۔ پمشکا راجی آجوئی ءِ جہد بے زبان ءِ جہد ءَ کپی ایں۔ آجوئی ءِ جہد و زبان ءِ جہد، ای دو جتائیں چیز نہ آں۔ ای یکیں جہد ءِ دو سنگراں۔ گلامیں راج ءِ زبان چراہی ءِ سیاست ءَ جتا بیت نہ کن۔ گلامیں راج ءِ مثال چو ہما مردماں ایں کہ کورچاتی ءَ کپتا۔ انچو کہ کورچات ءَ کپتگیں مردم ءِ دیما دو کاراں، یکے ہمیشیں کہ وتارا چہ کورچات ءَ چتو در بکن و دومی ہمیشیں دانکہ چہ کورچات ءَ در نیاتکا وتا چہ مرگ ءَ چتو برکینی۔ ہمے پیم بلوچ راج ءِ دیما ہم دو کاراں، دو ذمہ داریاں۔ یکے ہمیشیں کہ وتا چہ گلامی ءِ سانکلاں چتو آجو بکن، وتی راجی آزاتی ءَ چتو بگی، و دومی ہمیشیں دانکہ آزاتی نہ گپتا، وتی زندگی ءَ چتو بداری، وتی راجی ہستی ءَ چتو بپہریزی۔ پمشکا بلوچ ءِ جہد یک دوشاہیں جہدے۔ یک شاہے گلامی ءِ سانکلانی سندگ ءِ جہدیں و دومی شاہ وتی راجی ہستی ءِ، وتی زبان ءِ رکینگ ءِ جہدیں۔ یک جہدے زمین ئیگیں و یکے زبان ئیگیں، و ای دوئیں جہد ہورا کنگ لوٹاں۔ انچو کہ زمین ءِ ہاترا بلوچ ءَ تپنگ چست کتا، زبان ءِ ہاترا قلم چست کنگ لوٹی۔ مرچیگیں دورا ہما زبان زندگ بیت کن کہ آئی ءَ را سیاسی پشتے ہا، آئی ءَ را سیاسی طاقتی ءِ کمک گون ایں۔ سیاسی طاقتی ءِ کمک و مدد کہ گون بی، گڑا پرا زبان ءِ جیڑہ و جنجالانی گیشینگ ءِ ہاترا ادارہ و اکیڈمی جوڑ باں۔ آ زبان وانگجاہاں وانینگ بی، آ زبان سرکاری کارگس و دپترانی تہا نبشتہ و وانینگ ءِ زبان بی، آ کاروبار و نیادی تہا گون بیت گوں، آ رسانک و میڈیا تہا وتی حقیں جاگہ گیپت۔ بلے بلوچی و براہوئی چہ سیاسی سرپرستی ء زبہراں۔ سرکار نیمگا چہ و دیریں، آہی ء چہ و کس امید نداری، بلے بلوچ سیاسی گلاں ہم وتی زبان ڈالچار کتگاں۔ دگرانی زوراکی و وتیگانی نادلگوشی سببا مرچی بلوچی و براہوئی زبان ء دیمروی اوشتاتا، بلکیں دیمش پدا داتگ و پشتا رواناں۔ زبانی ء پدروی یا دیم پہ گاری ء روگ ء یک نشانی ایشیں کہ آہی ء گالمبار یا کہ ووکیبلری ہر پشت ء رند کمتران کن۔ آہی ء جند ء لبز گار بیان باں و آہی جاگہ ء بالادستیں زبان ء لبز گران باں۔ ما وتارا اگاں گوں وتی پت و پیرکاں دیم پہ دیم بکنیں بچاریں، گڑا گندیں کہ مئے پت و پیرکاں، مئے کوہنیں مردماں بلوچی زبان ء گیشتر لبز زانتا چما۔ ما کمتر زانیں و مئے چک و چما گنتراں۔ ایشی ء مانا ایشیں کہ مئے زبان روچ پہ روچ پشتا روان انت و اگاں گوں ہمے گاماں پشتا روان بکاں، گڑا چیزے کرنا رند بیگواہ بی۔ زبان یک ماڑی یے و لبز آہی ء ہشتاں۔ ہشت کہ ڈوران بنت، ماڑی ہم کروجیت و کپی۔ لبز کہ گار بنت، زبان ہم نہ اوشتی۔ مرچی بلوچی وتی لبزانی گار کنگ ء ہمے دور ء گوزگا ایں۔ مرچی مئے دپا لیبی بدلا کلاڑی نشتا۔ حساب و داد تہا ما 40 و 50 جاگہا 40 50 کنیں۔ وتی فون نمبر ء یکے ء گوشگ ء وہدا 1 2 3 4 بدلا 1 2 3 4 تہا گوشیں۔ بلوچی ء ایوکا لبز گار بیان نہ، آئی ء گیدی قصہ، وہدی شعر، نازینک، زہیریگ، بتل، چاچ، زبان ء و بیان ء تامداری دروہ گار بیاناں۔ وہدا بلوچیں ماتا وتی ننک نازینتگ و واب گیتکا، بلے مرچیگیں مات نازینک نزانت۔ وہدا پت و پیرکاں قصو آورتگ و وتی چک و نماسگ گیروشک کتگاں، بلے مرچیگیں پت کرا گیدی قصو نیست۔ وہدا ہر یک بلوچیا بلوچی ء وہدی شعر، شاکر و گوہرام، ہانی شے مرید، حمل جیئند و بالاچ ء شعر یاد بیتگاں، بلے مرچی شاعر و قلمکاراں ہم یاد نہ آں۔ وہدا ہر یک بلوچی ء زبان تامدار بیتا، بلوچی تبا بیتا، بلے مرچیگیں بلوچ ء زبان پرشتا۔ اے زبان ء پدروی ایں، زبان ء پشتا روگیں کہ روچ پہ روچ آہی ء لبز و گالبند، آہی ء شعر و قصو گار بیاناں۔ مردماں یات نہ آں، بس چیزے کتابانی امانتاں۔ اے ہما راہ انت کہ سنسکرت شتا، اوستا شتا، لاطینی شتا۔ اے دروہ بلاہیں زبان بیتگاں وتی دورا، بلے مرچی آ مرتگیں زباناں، میوزیم ء زباناں۔ 2009 ء یونیسکو ء بلوچانی دومی مستریں زبان براہوئی ء بابت ء گوشتگ کہ دیم پہ گاری ء روان انت۔ نی 2009 ء بگندے بلوچی ء جارا جنت۔ ہما واہگ کہ ایران و پاکستان ء داشتہ، آ پیلو بی۔ بلوچی و براہوئی جاگہا اردو و پارسی گراں۔ بلوچ راج بے زبان بیت، گنگ بیت و گنگیں راج بیگواہ بیت و اے پیم یک بلاہیں راجے بے تیر و تپنگا مری۔ اگاں ما لوٹیں کہ آ شومیں روچ مئیت، گڑا مارا وت ہمت کنگ لوٹی۔ یونیسکو یا دگہ ہچ ادارہ یا ہچ زبان زانت دگر زبانا رکینت نہ کن۔ آہانی کار بس حال دئیگ انت کہ پلان زبان دیم پہ گاری ء روان انت۔ نی زبان ء دارگ ہما راج ء کار انت۔ مارا وتی زبان ء ہیال وت دارگی انت، آئی ء رکینگ ء جہد وت کنگی انت۔ مارا زانگ لوٹی کہ نی دور بدل بیتا، نی پہ چار شعر ء بندگا زبان زندگ نہ باں۔ مرچیگیں دورا ہما زبان زندگ بیتگاں کہ آہیا سیاسی پشت ہست، آہیا مالی در و وسیلہ ہست، آہیا ادارہ و اکیڈمی ہست، آ وانگجاہانی تہا وانینگ ء زبان بزاں میڈیم آف انسٹرکشن انت۔ رسانک یا میڈیا کہ آہی تہا پرنٹ و الیکٹرانک، سوشل میڈیا دروہ ہواراں، آہانی تہا ہست و ساڑی ایں کاروبار و نیادی زبانے، سرکاری کارگس و ادارہانی تہا نبشتہ و وانگ زبانے۔ اگاں یک زبانے داں ای حدا، داں ای قدا کئیت، آ گار نبی۔ اگاں نہ، گڑا زبان یک و دو کرن مہمانے۔ گوں ہمے گپاں من چہ شما اجازت لوٹاں۔ سلامت باتے۔